دوستو جيڪو آهي اڄوڪو هي منهنجو جيڪو احتجاج آهي اهو ڪلهه جيڪو سنڌ جي شعور تي جيڪو حملو ڪيو ويو جيڪو سنڌ جي استادن جي مٿان جيڪو قاتلاڻو حملو ڪيو ويو استادن تي جيڪو بي رحماڻو تشدد ڪيو ويو استادن جي مٿان شيلنگ ڪئي وئي ۽ سنڌ حڪومت جيڪا آهي استادن جي مٿان ڪيتري ئي ڀيرن کان جيڪا استادن جو پرامن جيڪو احتجاج هيو ان احتجاج دوران استادن جيڪا آهي ڪراچي پريس ڪلب اڳيان احتجاج رڪارڊ ڪرايو پر استادن جي مٿان اهو جيڪو وحشاڻو جيڪو تشدد ڪيو ويو بي رحماڻو جيڪو تشدد ڪيو ويو سنڌ حڪومت اڄ به جيڪا آهن جيڪي به اسيمبلين ۾ جيڪي حڪمران هتان چونڊجي ويا آهن اهي استادن جي انهن جي مٿان مهرباني آهي اهي ئي استاد آهن جيڪي اسان کي شعور ڏئي سگهن ٿا اهي ئي استاد آهن جيڪي هن سماج جو هڪ ڪردار آهن هن سماج ۾ هن استادن جو هڪ وڏو ڪردار آهي ۽ اهي استاد جيڪي انهن کي پڙهائي ڪري اهي اسيمبلين تائين جيڪي حڪمران پهچن ٿا ان استادن جي ڪري پهچن ٿا سنڌ جي اندر استادن جو هڪ وڏو ڪردار آهي سنڌ حڪومت کي اپيل آهي ته استادن جا جيڪي جائز مطالبا آهن اهي مڃيا وڃن ۽ استادن کي پنهنجا حق ڏنا وڃن.